que mes collègues à l'école française. J'avais des collègues. Vous avez cette amie qui les femmes sont pas. Et c'est quoi parce quelque chose de cette matière, si tu veux. Je sais, gérer le groupe, mettre en relation les gens, c'est ce que je fais. Ça a été une aventure. Et les comptes aussi étaient dans ma tête depuis un petit moment, ça fait 10 ans que je pensais. On y va, bon, elle a fait un matin, ça fait. On a commencé par des comptes, finalement, dans les salons, mais la méthode était le premier. شوف حتى هوني في الظل جيف خير طرش خير مرحبا بكم. دونك شو تحبوا زي سالي شهر لك لاباس وينك؟ هل غيب؟ ايه سي لو زاتوليي اللي جيت استانسنا فيك ولكن ما تجيش تظهر هكا ايه عادة من مشينا للشرقية يعني لي زاتوليي فما اتولي حضر دونك مرحبا بكم على الورك شوب هذايا qu'on va démarrer. Donc aujourd'hui, au fait, on a des ateliers qu'on pourra développer Inch'Allah GI. خدمنا pendant pratiquement بعد الكولوك نتاع فيفري وعملنا بامال داكسيون وحبينا نخدموا على الحروف العربيه والحروف اللاتينيه. منعرفش اللي موجود في الايميلين دوك يشوفوا اللي قاعد يصير وكل شيء، على خاطر اللغه هي بفاسون عندها قيمه كبيره وهي اللي توصل الكلام نتاعنا، توصل لنا كيفاش احنا نكونوا وشنو الاسلوب اللي احنا نحبوا نكونوا به. واحنا لوبجيكتيف نتاعنا بالطبيعه هو ستاندرديزاسيون اليوم تاع التيمه تاع اللغه التونسيه. دونك نحبوا نولي معترف بها كلغه، ونحبوا نوصلوا ثم ستاندرد الناس الكل يكونوا متفاهمين فيه. بون احنا عندنا دي بيرسون ان شاء الله يخلطوا علينا، خاطر احنا قاعدين نستناو شويه في جماعه اللي يكتبوا زاد بالتونسي. عندنا مدام هاشم بن عمار تصل معنا اليوم اللي كاتبه دي قصص بالتونسي وكتبت بالحروف العربيه. وعندنا سي عبد الرزاق بن نور اللي خدم معنا في الاتوليه واعطانا برشا حاجات اللي خلينا نجموا نقدموا بالبدا في بوكو دو الحاجات اللي نوكلوا فيهم كيما يلقى لنا مخرج ويلقى لنا كيفاش نجموا نستادابت مع ليكزيستيون يعطي الصحه بارابور تو سا. ومرحبا بالليزانفيتي. عندنا سوسيتي سبيكتروم اللي يكتبوا على عملوا دي قصص بالعربيه وبالفرنسي، ويعملوا زاد قصص بالدارجه ما مش مكتوبين. دونك احنا اليوم لوبجيكتيف سي يوليو مكتوبين زاد القصص هذوما. يعملوا des applications. Oui, pour les applications. Ah d'accord. أنا destiné للصغار. مرحبا بمدام ستيفاني. Bon, j'ai parlé en tunisien parce que c'est voilà, très bien. Donc ça va. نكمل en tunisien. Donc elle est anthropologue et on s'est connecté plutôt par email. Et donc elle est intéressée par c'est un petit peu comme Mariam finalement, c'est le même
Et donc aujourd'hui, elle va assister à notre débat, à notre workshop. Donc اليوم باش نحضروا باش نوريو وين خلطنا ديجا في الخدمة اللي عملناها. الخدمة اللي عملناها هذيا احنا نحبوا نعملوا انستانتار تاع الكتيب هذا باش يكون حكينا من الاول جينا كل مره نلقاو دي كاب بارتيكولير كيفاش نحطوا هذي وكيفاش نعملوا هذايا. المفيد اليوم فما انستانتار الناس الكل تنجم تفهم فيه. كما قال لنا سي عبد الرزاق بن نور لازم يكون لازم نشوفوا ناخذوا سي سا فا اتر ايتيمولوجيزون ولا phonologiante et ouais, donc c'est un choix à faire, mais sinon on peut de toute façon ناخذ une partie هكا une partie هكا, mais في الاخر c'est une écriture et ce n'est pas une transcription phonétique. Et d'ailleurs toutes les langues ما تنجمش تحط الكلام الكل يكون موجود بالحروف بالضبط كما ينطق. في الاخر احنا المفيد نعملوا ان ستاندار اللي يكون مكتوب. فما دي كونترانت ديما قاعدوا بالطبيعه كل واحد يقول لك لا هذا لازم تكون هكا لازم تكون هكا. بون لازمنا في الاخر ناخذوا ان شوا هو لو شوا اون فوا خديناه وحطيناه فوالا نطبقوا والناس الكل يكونوا متفاهمين فيه ونجموا نقدموا به. Maintenant le choix تكون étymologisant ou pas c'est un débat هو في الاخر. مي احنا نحبوا يكون الزوز شويه من هكا وشويه من يكون زاد حسب اللي نسمعوها الكلمه كيفاش تتحط. مي مش على خاطر دي كاب بارتيكولير باش نزيدوا حروف ولا باش نبدلوا كل شيء فاصون كيما يجي يكون موجود في اللغات الكل. احنا في الاخر دونك بيان سور لوبجيكتيف نتاعنا سي كو نوليو نقولوا نعطيو قيمه للغه التونسيه نقولوا اللي هي اللغه التونسيه على خاطرها لغه ونجموا نوريو اللي هي التركيبه اللي يقول لك لا راهي ما تكتبش مش صحيح. نجموا نوريو اللي هي تكتب. ثاني حاجه عندها قيمه وعندها دي جوريجين وعندها استوار وعندها كل شيء. احنا هنا سورتو البلاصه هذيا اللي سبيسيال بالنسبه لي انا بارتيكوليرمون خاطر اول حاجه بديتها هي هون في دار البناني مع سي محمد البناني و ديما وقت عندنا توا 3 سنين في الموزي نتاع مش موزي صالون نتاع لغتي وتقابلت معاه هذيك واحد وقتها مازلنا نخمموا على الاسوسياسيون كل شيء وجينا هنا ورانا كتبه مكتوبين بالتونسي ورانا برشا حاجات اللي كانت انتريسانت وشجعنا على الاخر وقال لنا يجيو هنا وتعملوا الخدمه اللي تحبوا عليها ونجموا تلقاو كتب ونجموا نلقاو كل شيء. ودايوغ باش نعملوا زاد سهريه ان شاء الله في رمضان هنا. سهريه باش تكون 25 جوع باش نعملوا سواري تونسيه ان شاء الله. وقتها يكون الكتاب حضرناه نتاع اللغه التونسيه والحروف التونسي ونولي وقتها نخرجوا حاجه مكتوبه بالتونسي افيك دي ريغل موجودين بالتونسي. اول حاجه باش نبداو بها دونك اليوم توا سي بالحروف بالعربيه شنو اللي اخترنا وشنو اللي كيفاش تكتب التونسي بالحروف العربيه. ومن بعد دوزيام بارتي دونك نحكيو مع مدام ناجد بن عمار ولا دوزيام بارتي سا فا اتر مع مدام كوثر لوز اللي باش تحكي لنا على الخدمه الكبيره اللي صارت واللي الديبا الكبير اللي صار وبوكو دو كونتران يفو دير زاد بالحروف اللاتينيه. وقعدنا كل مره شكون اختيارات عندنا وفات دي شوا مي فما ان شوا اللي اخترناه في الاخر واللي باش نخدموا عليه. و دو فاسون سي ان ستاندار واحنا العباد شنو اللي باش يقبلوا خاطر احنا في الاخر لا باز نتاع الكتيبه اللي احنا كتبناها سي لو كوربوس معناها العباد كيفاش قاعدين يكتبوا بالتونسي في انترنت في فيسبوك في لي زيميل نتاعهم وكل شيء. ودونك اليوم خذينا هذا الكل لميناه مع بعض وزدناه شويه ايتيمولوجي وشويه فونوليزون فونولوزيجون حنحسب هذيك ونخرجوا دونك كتيبه في الاخر باش يكونوا دي سامبول اللي الناس تقرا باش نجموا نقراو التونسي. هذا المفيد معناها في الاخر فما كتيبه تكون موجوده الناس كل متفاهمين فيها. دونك باش نبداو البارتي الاولانيه نتاعنا اللي هي بالحروف العربيه وباش نعطي جوست بغيف حكايه نتاع الحروف العربيه اللي هي
في الاخر باش نزيدوا 3 حروف بالنسبه للعربيه اللي هما الجاء والفاء والباء. دونك الكاء هي كيما القاء ونزيدوا لها نكته، والفاء هي باء 3 نكت، وال شنو اخرى قلنا الباء والباء دونك باء 3 نكت، والفاء فاء 3 نكت الوتر. ومن بعد فما ان شوا كيما في الحروف العربيه كيما في الحروف اللاتينيه، وهذا باش نحكيو فيه زاد في الديبا اليوم والشهر، هي اسكو نخليو ال الف لا ولا ال او ال. هذاك زاد باش نحكيو فيه من بعد بارابور الشوا اسكو باش ناخذو ايتيمولوجيزون ولا نخليو كيما احنا نقولو فيه. دونك هذوما باش نخلي مدام هاجر تحكي لنا على البارتي اللي بالحروف العربيه. بالعربي احنا خدمنا مع بعضنا. دونك en fait le problème c'est pas vraiment un problème, c'est qu'est-ce qu'on va choisir, c'est de rompre avec l'arabe standard ou la continuer que le tunisien ait ses propres règles de grammaire ou suivre un peu l'arabe standard. Bon, حسب راينا من 10 نتكلم سيء فاهمين على التنميه ولا فاهمين à 99%. Après on va débattre. Passer aux autres, etc. Ça, pour moi, c'est des arguments pragmatiques. Est-ce qu'il y a d'autres types d'arguments pour le choix de la graphie arabe ou latine? احنا راهو on s'est basé sur un corpus. كما قلت corpus معناها الكتيبه اللي كتبت بالتوانسه. الماجورité تاع التوانسه كيفاش il est pragmatique. على خاطر الناس كتبت. Voilà, c'est plutôt adapté l'héda et en plus donc on va travailler avec bien sûr كما قلت على l'étymologie. donc فما حاجات باش نوليو فما des règles فما حاجات ما يجيوش bien sûr كما كتبوا. Pratiquement tout s'explique. Rien n'est fait au hasard. Bon, on a la base quand même reste pour moi l'arabe littéraire, qui est la langue qu'on a appris à l'école, que les enfants apprennent de toutes les manières. C'est leur référence, si vous voulez. Donc, idem pour les autres langues. Idem pour le français aussi. C'est des langues qu'ils ont appris à l'école. C'est le même argument. Et bon, moi je vais rester sur l'arabe. Tout ce qui est latin, j'ai pas du tout, je m'en suis pas du tout occupée. Donc je préfère. Est-ce qu'il y a des arguments pour que nous on réfléchisse sur la même? Il y a des arguments qui sont. Alors pour moi les enfants. Un argument X par rapport au choix d'une graphie, par exemple, les enfants qui ne soient pas reliés, qui soient pas reliés à la facilité, à la pragmatisme. L'argument humain ou la facilité du transfert de compétences. Le seul argument. C'est un argument très important. عليه خاطر هو كيفاش يكتب الحروف العربيه ويبدا قاري العربيه. ماذا بينا الصغير ما نبلبسوش مثلا يكتبها بالعربيه نوع ما نجيوش في التونسي نكتبوها له نوع اخر يزيد يتبلبس. سي معناها لو ترانسفير دي كومبيتونس. وبالنسبه للحروف اللاتينيه سي لا ميم شوز. ماذا بينا لو ماكسيموم تبدا تشبه الحاجه هو مستانس بها. فهمت كيفاه؟ باش كيبدل مثلا التونسي باللاتان الفرنسي باللاتان كيف il ne trouve pas de difficulté. هذا هي l'argument. فما ابار لوتر argument اللي قلت معناها قلنا لا فاسيليتي d'apprentissage, le transfert des compétences c'est un autre argument. فهمت كيفاش؟ Et donc nous, pour choisir, si on va tester ces graphies-là, on va se baser sur ces arguments-là pour faire le choix entre la graphie latine et la graphie arabe. Je suis désolée. J'ai d'autres arguments. C'est des arguments pragmatiques. Il n'y a pas que ça. Pas forcément. نجم انت تجيب حاجه tout à fait nouvelle. ينجموا يكونوا العباد يحبوا حاجه كي كوب avec l'arabisation ولا كي كوب avec le français. فما عباد pour des questions identitaires يقول لك ما نحبش نشبه الفرنسي بالكل. Il y a des arguments peut-être subjectifs et voilà individuels et liés à des idéologies ou quoi qui m'aident personnellement. Et c'est un argument subjectif. Pour moi, je ne regarde pas la graphie arabe, mais c'est très subjectif. Ensuite, je n'ai pas d'argument objectif. Pourtant, je voulais avoir beaucoup plus d'arguments qui pourraient éventuellement faire basculer un peu ma subjectivité. Les questions, c'est idéologique là, ce que je dis. Et je sais que c'est totalement subjectif. Voilà, et c'est pas scientifique du tout, mais c'est comme ça. Voilà. La question du thème à la fin d'un mot féminin. Le thème marbouta est un point essentiel qu'il faut maintenir, bien que on dise le maktba ou la karahba, on finit en A, mais il faut quand même mettre le thème marbouta à l'écrit en arabe, parce qu'à un moment donné, on va dire ma voiture, karhabti, et donc ti, le thème marbouta qui n'avait pas de son sur le mot
هكاكا باش يولي عنده لا سونوريتي نتاعو كيف باش تقول كرهبت في رمزي تقول كرهبت donc le T مربوط on lui donne aussi ses sonorités donc le T est essentiel il faut qu'on le maintienne حتى وكان ما نسمعوهش في الكلام فما مثلا حكيت الهذا وهذه وهذوما bon apparemment il y a une tendance vers pour écrire هذا ou هذوما bon je vois pas l'intérêt puisque en arabe littéraire هذا s'écrit ه وذا والف وبال سامحني quand vous avez vu vos lunettes j'ai beaucoup de mal à vous parler Ouais, voilà. j'ai beaucoup de mal je n'arrive pas à vous Excusez-moi. donc ما نجمش je vous vois pas donc هذا je vois pas l'intérêt de mettre le L il a aucun sens ou surtout كي نخمو في الصغار من بعد يقعدوا avec le même on apprend هذا بلاش ألف pourquoi lui mettre un ألف alors que même dans la prononciation on dit pas هذا on dit هذا سامحني شو بسألك جست في البرونسياسيون مش كيف كيما تقول هذه مش كيما تقول هذا في العربية في الدارجة ياخذوها أكثر عليه خاطر الحكاية دي بوان تاع هذا بالضبط لقيناهم في كي نخدموا احنا قصص للصغار يكتبوها هذا حتى كي نطقناها للصغار هكاكا معناها تقبلوها أكثر باغ كونتر كي نقولوا هذه تحسها فيسع ما نطقوهاش هذه ولا هذا ما نقولش هذا هذاك علاش ما نقولش هذا نقول في العربية أما في الدارجة ننطقوا هذا هكا معناها سامحني كنت اسمع الارجيومون اللي عطيتي مش غلط الموجود مش معقول انك تخرج من الموجود هاو فين يجي المشكل يجي في كلمات ماهوش موجودين في العربية هما نفس الأصل كيما تقول هذوما هذولا ما تقول هذولا تكتب هذولا ولا هذولا هذوما ولا هذوما هذه المشكلة البقية الأخرى مش مشكلة البقية تقول هذا متعودين يكتبوا هذا خليها هذا حتى لو كان هي في الأصل غلطة لا هي في الأصل غلطة أنا ديكريمون زاد فما لا باز تاع الكوربوس خاطر كي تشوف الكوربوس تلقاه هذا الناس الكل تكتب فيه هذا بالشلطة انت سي فري تاخذ لو كوتي étymologisant. C'est tout. Tu prends le côté une partie de la question elle a raison. L'argument se tient. مدخول هذايا. هذايا. دونك هذولا كتبها. ما نعرفش دونك ديجا. ايه هذوما مثلا. لا فماش ما يقول هذولا. ولا العالم العربي كله يقول هذولا كل. وهذا دونك هذا تكتبها هذا ولا هذا نحط هذا ما فهمت الارجيومون تاعك صحيح جي كومبري وسي فري كو فما حاجه اما جديد شنو نعملوا دونك اناليز ديك الكاستيون سي بور سا يفو با كيما التطبيق اللي نديرو احنا القصص نتاعنا ديزابليكاسيون هكا بديتو على التليفون باللهجه الدارجه التونسيه هكا خدمنا موقع بالتونسي تاع العاصمه كي مشينا للساحل قالوا معناتها شبيكم قلت لنا حاجه هكايا جنوب خلي عاد ولا كيف ولا صرتوا القا والكي وهذي وهيكا وكل وهذيك علاش نحن ما كتبناهاش هذيك سي سا لا ستاندارديزاسيون سي ان شوا راهو باش تعمل باش يكون قريب للناس الكل مي سي ان ستاندار et le standard c'est un standard qui a été c'est un problème crucial on vient de parler donc d'accord on va se fonder sur l'existant mais finalement et tout ce qui est nouveau donc l'idée de transfert de compétences est un peu problématique transférer des compétences qui existent et finalement c'est pas ça ce qui va être finalement conçu puisqu'il y a des nouveautés donc c'est un peu ça va créer au niveau cognitif des perturbations, c'est tout à fait normal. Je n'ai pas compris. Il y a un existant qui va être complètement adapté puisqu'il va y avoir du nouveau. C'est ce que vient de dire. La question se pose. On pose la question, mais ce n'est pas un problème. On peut le dépasser.
quand on l'expose au débat, on peut en discuter. Pour nous, on choisit ça ou ça, mais les arguments vont se valoir. Les choix doivent être faits. Maintenant, tous les arguments sont valables. Mais maintenant, il faut faire des choix. الشواء علاش ما تكونش حاجه اللي يستعملوا اكثر العباد وما مع كيما احنا عندنا كلمات وهو كلمه عندها معنى في بلاد في بلاصه اخرى في تونس عندها معنى ايه اما ديما فما الحاجه البازيك كيما تنجم تكون هذا هي الباز تنجم تعوضها كلمه هذا والبقيه معناها اللي ديريفي نتاعها تكون حاجه فما بازيك اللي ما فهمش تعلم الديجا حاجه فما لي نورم دو باز كيما نقولوا احنا تاع تكوين جمله ولا كلمات والباقي يكونوا حاجات ايكيفالون بينهم معناتها تعطي بوكو بروبوزيسيون فما حاجه هذيك البازيك والباقي دي بروبوزيسيون كيما الفرونسي برا معناها ما عرفتش يستعملوا الفرونسي فما كلمات دخلوا جدد بيان سور كيما انا باغ اكزومبل كنت قبل تجيني هيك كنت نقول هيك اسهل لي كي نبدا نحكي نزرب بدلت هالكلمه فما كلمات ساعات تبدلهم خاطر اسهل في النطق ولا حاجه هيك كيفاش تكتب؟ هيك ولا هكا ولا حكا ولا لا حكا ولا هيك هيك Déjà, vous l'avez tranché. Donc, باش تفرق ما بين هكا وهيك. واحدة بالألف واحدة بالألف لارجومون نتبعوا الموجود وش نعملوا في الجديد. على الطاولة Donc pour éviter مثلا la confusion entre deux mots نحطوا مثلا هنا هوني ألف والأخرى نعملوا شدة مثلا هكا والأخرى شدة. On va commencer par l'existence. Le plus important, pour un peu répondre à la question de la latine, l'écriture latine ou l'écriture arabe. Le problème est autre. أنا أعطيه المبدعين وحتى l'écriture grecque. أعطيه يبدع. C'est ça le plus important. Et c'est pour ça que nous sommes là. C'est pour permettre aux Tunisiens qui parlent en tunisien de s'exprimer le plus important. Il s'exprime par la brutture ou la part de quoi, n'importe quoi. هكا ولا هكا ولا هكا. عندي بروبوزيسيون كما القديم خليه حافظ على الموجود لا كومبيتونس اكيد والجديد نعملوا بالجديد. معناها ان ايتا دو سيستيم. Alors là vous avez quand même il y a quelques différences. مثلا في مع أخوه مع أبوه